چاچا سئیں، کیا حال ہے؟ اللہ دی رحمت۔ اچھا، تساں ہݨ ݙسیندے پیو کہ تہاݙی عمر ہے 115 سال۔ کراڑ اتائماں کنوں ٻہوں چنڳے ہن، ݙاڈھے جھڑکر نہ ہن، ٹھیک ہن، رلے ملے ہن پئے۔ صحیح۔ میں ڈھنڈے چھیڑی کھڑا ہامی۔ اتے او جیڑھے او نکھتن، لوک مریندا ہا اتھاں، خراب بندے ہن۔ یارا او ݙردوں او مریندے پئن، شیرو اچ مریج ڳئن ٻہوں، اساں تاہوں ایݙو ٹپدے پیوں۔ ہائی پئی، اوہے کجھ پڑھے ہوئے ہن، اساں کائنا ہاسے۔ بھٹو آئے تے ہر شے آئی، نہ تے کجھ شے کائنا ہئی خدا دی۔ اچھا۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ اساں خاص کر ہندوستان والے جیڑھے ویورز ہن، انہاں دی فرمائش دے اتے ہک بزرگ تلاش کیتے سے، میکوں خاصی جدوجہد کرݨی پئے ڳئی۔ انہاں دا حکم ہا کہ ساکوں کوئی ایسا بندہ ملواؤ جیڑھا پارٹیشن یعنی تقسیم جیڑھی تھئی ہے ملک دی، اوں کنے پہلے دے حالات ڄاݨدا ہووے، انہاں لوکیں نال اٹھیا ٻیٹھا ہووے۔ اور ساݙی اے خوش قسمتی ہے کہ جیڑھے بزرگ ساکوں لدھن، انہیں دی عمر انہیں دے اندازے مطابق، اوں ویلے لکھ پڑھ کائنا کریندے ہن، بھلی ایکچوئل یا پراپر ایج جیڑھی او سامݨے آوے۔ انہیں دے بقول کہ میݙے اندازے اچ 115 سال انہیں دی عمر ہے۔ انہیں 15، 20 سال اتھاں ہندو برادری جیڑھی رہندی ہے، کراڑ جنہیں کوں اساں سݙیندوں، انہیں دے نال مال شال چرائے نے۔ اے او صورتحال جیڑھی ہے ساری ڄاݨدن، سمجھدن۔ اے سردار خان محمد خان کنے اساں آئے ٻیٹھوں، انہیں دا ڈیرہ ہے، انہیں دے نال انہیں دے رشتہ دار وی ٻیٹھن۔ ایویں ہک کچاری دے ماحول اچ انہیں کنوں ڳالھیں پچھسوں۔ انشاءاللہ تہاکوں ماضی اچ گھن ڄلسوں۔ لیکن حیرت انگیز ڳالھ اے ہے کہ بزرگ تساں ݙیہدے پیو، صحت مند ہے، بہت اچھی صحت ہے الحمدللہ۔ کن ایندے اتنی ٹائٹ ہن کہ شاید میں کنوں اے زیادہ اچھا بہتر سݨ پیا سڳدا ہے۔ آؤ انہیں دے نال ڳالھ بات کریندوں تو ڳالھیں سݨویندوں۔ چاچا سئیں، کیا حال ہے؟ اللہ دی رحمت، وسدا ٹھیک۔ ٹھیک ہو، خیریت ہے؟ او خیر صلا ہے، اللہ دا وݙا ترس ہے۔ صحت دا کوئی ہݨ مسئلہ ایہو جیہاں تاں کائنی؟ صحت دا مسئلہ کھنگ میکوں چھڑیندی نہیں۔ کھنگ ہے، ہاں، کھنگ ہے۔ اے ڄنگھاں شنگھاں صحیح ہن؟ ڄنگھاں صحیح، اوں صحیح ہن۔ اچھا، تساں ہݨ ݙسیندے پیو کہ تہاݙی عمر ہے 115 سال۔ نزدیک ہے۔ تساں ساکوں جیڑھا ہے نا، ٻہوں سارا پاکستان بݨݨ کنے قبل، یعنی کہ تساں ڄاݨدو۔ ہاں۔ تو ذرا ہوں زمانے دے ساکوں حال حوال ݙسیسو۔ زمانے دے حال چنڳے ہن۔ ہاں۔ کراڑ اتائماں کنوں ٻہوں چنڳے ہن۔ صحیح ہے۔ ول سئیں میݙے کوں کہݨا کم کار ایبا اوبا سارا ٹھیک ٹھاک کریندے ہن۔ ول تسلے دا کم کریندے ہن، ذمہ وارا کم کریندے ہن۔ ذمہ واری جیڑھی ہوندی ہے، او ذرا اوکھی ہوندی ہے۔ صحیح۔ ہاں۔ اچھا، او کم، مطلب کاشتکاری کریندے ہن، کاروبار کریندے ہن، کیا؟ کاشتکاری کریندے ہن، دکان ہی ہن پئے انہیں دے وی۔ ول سئیں او سود تھولا گھندے ہن، اساں ڈھیر ٻیٹھے گھندے۔ اچھا، مسلمان ہݨ جیڑھا گھندے ہن، ڈھیر ہے۔ ہݨ ڈھیر۔ اچھا، بنیادی طور تے جھڑکر لوگ ہوندے ہن یا شریف لوگ ہن؟ ݙاڈھے جھڑکر نہ ہن، ٹھیک ہن، رلے ملے ہن پئے۔ صحیح۔ ایویں ہر ہر دا ضمیر اپݨا اپݨا ہوندے۔ ہاں۔ ول سئیں چنڳے ضمیر آلے ہن، سوہݨے ہی آلے ہن، اے ٻئے ہن، اے ٻئے ہن، رلیا ملیا اللہ سئیں بݨیندے شاید۔ اچھا، او مطلب، تساں نال نال جو کٹھے کٹھے رہندے ہاوے، ہاں۔ میل ملاپ، خلق اخلاق، شادی غمی دے شریک کریندے ہاوے انہاں؟ بالکل کریندے ہاسے، ہاں۔ اوہی سݙیندے ہن؟ پیار، اوہی سݙیندے ہن، پیار ہوندا ہا۔ صحیح ہے۔ ہاں، پیار ہوندا۔ اچھا۔ کراڑے نال ہی ساݙا پیار ہا پیا۔ ہاں۔ مطلب تساں ݙسیندے پئے ہاوے کہ میں انہاں دے کٹھے مال شال ہی چرائن۔ بالکل چرائن، مال چرائن۔ 20 سال اساں کٹھے ودے رہ ڳیوں، ہل واہن تھے، مال چرائے تھے۔ ہاں۔ ہندو لوگ جیڑھے اتھیں رہندے ہن، ہاں۔ انہیں چوں کوئی ناں تہاکوں یاد شاد؟ ہن، آیا ہا، کراڑ، گودھو ہا، ولا ایویں ڈھیر ہن، وسرے کھڑن، سارا چیتا ڳئے جیݙو دا۔ صحیح ہے۔ ہاں۔ اچھا، او مطلب اتھاں جیڑھے لوگ رہ ڳئن تہاݙے نال، جی، جی۔ کوئی خاص، کوئی مشہور آدمی اوں ویلے دا اتھاں؟ مشہور آدمی ٻئے کائے نہ ہن، اوہی دکان ہی وہیندے ہن، پھیرا ہی پھردے ہن۔ ہاں، پھیرا ہی پھردے ہن، ول سئیں میݙے کوں۔ اچھا، اے جیڑھے ویلے بݨیا ملک پاکستان، ہاں۔ اوں ویلے کیا ہا انہیں دے دماغ وچ؟ او پریشان تھئے ایں ڳالھ کوں سݨ تے؟ پریشان ہی تھئن۔ ہاں۔ میں ڈھنڈ چھیڑی کھڑا ہامی۔ اتے او جیڑھے او نکھتن، لوک مریندا ہا اتھاں، خراب بندے ہن۔ ول سئیں میݙا گھݨا، میں مال چھیڑی کھڑا ہامی، او ایویں جنگلیں چوں ٹپدے پئے ہن، ویندے پئے ہن، جاپر ایݙے اوݙے، بھئی ایݙو کیوں؟ یارا اوݙو ݙردوں، مریندے پئن، شیرو اچ مریج ڳئن ٻہوں، اساں تاہوں ایݙو ٹپدے پیوں۔ میݙے نال ٹپے ویندے ہن، کوئی اوݙو ویندا پیا ہوندا، کوئی اوݙو ویندا پیا، کوئی کیݙو۔ آخر دی زندگی پیاری، پیاری ہے۔ ول سئیں ہر کوئی ݙر کنوں لکدا لکدا ویندا پیا۔ اے سامان شمان کشے چاتی چھوڑیاں کائنا ہوسی؟ اے کائنی، چھڑے ساہ آنڈ ودیا۔ ساہ بچا تے۔ ہاں، ہاں، بس۔ ہاں۔ اچھا، کوئی لوگ اتھاں ایجھے ہن تیݙے نیڑے تیڑے جنہیں زیادتی کیتی ہووے، بھیڑے ہوون، انہیں کوں ماریا ہووے؟ نہ، میݙے سامݨے کائنی کیتا۔ ہاں۔ اچھا، اے ݙسو، اوں ویلے کراڑ لوگ جیڑھے ہن، اے تعلیم حاصل کریندے ہن، ہائی تعلیم اوں ویلے؟ تعلیم ہائی پئی۔ اچھا۔ ہائی پئی، اوہے کجھ پڑھے ہوئے ہن، اساں کائنا ہاسے مسلمان۔ اچھا، کجھ ہندو اوں ویلے آہدے ہن کہ اساݙا خیال ہا کہ بھئی اے عارضی بھن تروڑ اے، ولا اساں ہکو کجھ تھی ویسوں۔ ہاں، نہ، نہ، ایں تے نہ تھیا۔ ہاں، نہیں تھیا۔ ہاں، تھی ویا تاں تھی ونڄیا۔ ٻیا ٻیٹھے تے اتھی ہن کراڑ سئیں۔ سکھر اچ ہی ہن پئے۔ ہاں، ہن پئے۔ جیڑھے کیݙے ہن، رلے ملے ودن، ہاں۔ اچھا، ہاں، اے جݨ پاکستان بݨ ڳیا۔ ہاں۔ ٻہوں سارے لوگ ہن جنہیں دے تعلق ہن کراڑیں نال، دوستیاں ہن، سنگتاں ہن، کئی زمیناں گھن ڳئن، کہیں دے ہتھیں جائیداداں ہن، کشے تہاݙا کہیں دے نال کوئی دوستی، کشے تہاکوں ݙے تے کوئی ڳیا ہووے؟ نہ، نہ، ݙے کشا کائنی ڳئے، ہک سائیکل ہتھیں آئی ہئی چھوٹی ساݙے۔ ول سئیں میݙے کول غلام غوث ساݙا نمبردار ہا۔ ول سئیں اساں او سائیکل چھکڑ دی آئی۔ اچھا، ایݙو اوݙو انہیں چھوہریں کوں ماریا کٹیا تے ہانے، ظلم تے ٻہوں ماریا ہانے، شیرو اچ ٻہوں ماریا ہانے، کراڑیں کوں ظلم کیتا ہانے۔ اساں گندے ڈھیٹھ ہوں شاید۔ صحیح۔ ہاں۔ خدا ظلم انہیں کیتے ہن اتھاں ساݙے انہیں کیتے ہوسن، ہاں، ہاں، کیتے ہوسن۔ ریلاں بھری تے آندیاں ہن لاشیں دیاں۔ ہاں، ہوں ڳالھ کوں جلے بندیاں سݨیے پچھے اتھاں پاڳل تھی ڳئن، انہیں اوہو کم شروع کر ݙتا۔ بالکل، بالکل۔ ہوں ویلے آہدن کہ ایویں ٻال شفیع خان ایویں اچھلیندے ہن، تلوں نیزہ جھل کھڑدے ہن۔ ہاں، ہاں۔ ٻال نیزے پوتے ہن، عورتیں دیاں چھاتیاں کپ گھدیاں ہن۔ ہاں۔ ایہے جلے خبراں لوکیں ساݙیاں کوں اتھاں پُڄیاں، پچھے او پاڳل تھی ڳئے۔ ہاں۔ انہیں پچھے تہس نہس کر تے ہر شے۔ اچھا، اے جلے ریڈو تاں زندگی اچ پہلی دفعہ کݙاں ݙٹھا؟ ہاں۔ ریڈو میں ساریاں نوں اڳیں گھدا۔ ہاں۔ ساریاں نوں اڳیں گھدا، اے پتہ نہیں کیڑھا سن ہا تے کیڑھی ڳالھ ہے۔ اچھا۔ ہاں۔ ہوں ویلے لوک ݙیہدے ہوسن، اے بھلی کیا بلا ہے؟ کیا بلا ہے، ہاں۔ اچھا۔ جھاتیاں پیندے ہن ٻال، جیڑھو اندر ٻیٹھے ہوئی۔ جیڑھا آلے نہ پئے۔ چوکھے پیسے نہ گھدا ہوئی۔ پیسے دا میں ڳیا تھم سعودی، میں 100 دا آن ݙتا ہاسی میکوں۔ اچھا۔ ہاں، 100 روپیہ گھدا ہاسی، 100 ریال گھدا ہوسی۔ شادی تیݙی کݙاں تھئی؟ جݙاں پاکستان بݨے، پرنے ہودا ہوئے؟ ہاں۔ شادی میری کائنا تھئی ہے، ہل، ہل، ہل۔ بعد تھئی ہے؟ بعد تھئی ہے، کئی سال بعد تھئی ہے، ہاں۔ اچھا، اے سائیکل آیا ہوسی، ٹریکٹر آیا ہوسی، مختلف چیزاں آئن۔ سب شے۔ ٹریکٹر تاں گھدا؟ بالکل گھدا، گھدا ہی ساریاں نوں پہلے ہم۔ تے اے آئے، بھٹو آئے تے ہر شے آئی، نہ تے کشے کائنا ہئی خدا دی۔ اچھا۔ ہاں، کشے خدا دی۔ بھلا بھٹو وی ٻاہر کتھے آنے۔ اے ٹریکٹر، موٹر سائیکل، اے مݙیاں ہوں ولے ہن۔ ہاں، ہاں۔ اچھا۔ ایہو ظاہر تھئے بھٹو تے ہر شے آئی ہے بھئی، پیٹر وے تے سائیکل وے تے موٹر وے تے جیڑھی شے ٹرک وے، ہر شے ظاہر تھی۔ ٹریکٹر یاد ہے چوکھے پیسے دا گھدا ہوئی؟ ٹریکٹر میݙا ڈراپ بݨیا 90,000۔ ایندا کیا راز ہے؟ ساکوں وی ݙس، اساں جو مکے ٻیٹھوں ہݨے نال۔ ہاں، بس اللہ کریم ہے، انگل ݙتی ودے حالی، وندالی ودے جلے ݙیسی ٹکا، ہاں۔ جل۔ اے مکی ویسی۔ ہاں۔ اچھا۔ اے تے کھری کھرائی ڳالھ ہے۔ کوئی، اچھا، ہݨ آدھی جیڑھے اتھاں کراڑ شراڑ وسدے ہن تہاݙے نال، تیکوں یاد کائنی انہاں دے ناں شاں؟ ناں ہن پئے یاد۔ ہاں۔ کراڑ ہا، کیشو ہا، ول ایہو ہا، گودھو ہا، آیا ہا۔ ایویں ݙو چار ناں اندن، وسری کھڑن، ٻیا اندے درے ہن۔ سویر دی ڳالھ۔ ہاں، ہاں۔ میݙا ہی چیتا چویج ڳئے تے سال تھی ڳئے پورا۔ اچھا۔ او ختم تھیا ڳیا میں۔ اچھا، اے جیڑھے ویلے ڈاکا پیا، ہاں۔ اوں ویلے ایکوں پولیس، کوئی حکومت دی یا کوئی روک ٹوک ہی کہیں کوں کیتو نے بھلی لوکیں کوں نہ مارو، نہ لٹو، نہ ایہو کرو؟ کچھ ہے نا، کوئی ہر کوئی مرضی تے ودا رہندا، جیویں آ ونڄے اونویں ودا رہندا۔ بساں کٹھیاں تھیندیاں ہن، لوک ٻہندا، ٹر ویندا ہا، آ ویندے ہن ٻئے، کئی حساب ہوندے ہن۔ ہݨ تے یاد نہیں رہیا، میݙا ہی عقل ڳئے ختم تھی۔ ول سئیں میݙا ساریاں ڳالھیں یاد ہوون نا تاں ݙینہہ لتھے تائیں مکن نہ ہا۔ صحیح ڳالھ۔ ہاں۔ او عمر دا تقاضا ہی ہے سئیں۔ ہاں۔ 115 سال وݙی عمر ہے۔ تے تساں میݙے خیال ہے اتنی بہتر ٻیٹھو جیڑھا جیویں ٻیٹھو، ہاں۔ بالکل۔ اللہ سائیں دی وݙی منت ہے یار۔ اللہ دا، ہاں، اللہ دا فضل ہے میݙے تے۔ اچھا، اوں ویلے وݙے میلے ٹھیلے ہی ہوندے ہن۔ میلے ہی ہوندے ہن۔ اے تاں ہݨ بند کر ݙتے نے۔ ہاں، ہاں۔ لوک کھیݙاں کھیݙدے ہن، کوݙی کھیݙݨی ہے، او بھی شے۔ بٹے چیندے ہن، کھیݙاں کھیݙدے ہن۔ وݙے زور والے پنجریاں۔ ہاں، سب شے ہوندی ہئی۔ پنجریاں ایویں چاویں جو ایویں بھلا ٻالاں دے نال۔ ہاں، بالکل، بالکل۔ ایویں۔ ول سئیں۔ توں ہی کشا کریندا ہاویں؟ میں او پنجری چیندا۔ چیندا ہاویں؟ ہاں۔ اچھا۔ ٻیا بٹا ہا۔ ہاں۔ بٹا چیندے ہن، لوک چا ویندے ہن گوݙے تے رکھ تے، میں چھڑا گوݙے تے رکھ سڳدا ہاں، چا نہ سڳدا ہاں۔ اچھا، اچھا۔ شوق ہا مطلب ہے۔ شوق ہا۔ بھی اے کوݙی شوݙی اے۔ ہاں، ایہی کھیݙدے ہاسے، ٻلاڑیو کھیݙدے ہاسے، ایویں چنبا ݙے تے گوݙے تے ولا رکھدے ہاسے۔ چوکھے وزن دا ہا او؟ وزن دا ڈھیر ہا، وزن ہوسی 5 مݨیں توں زیادہ ہوسی۔ 5 کنوں زیادہ ہوسی۔ ہاں۔ اچھا، جنگ تھئی 50 آلی، ایندا کوئی یاد ہے تیکوں؟ میکوں یاد ہے۔ ہاں۔ جنگ 50 دی جیڑھی تھئی ہے، میں سعودی جو ولیا آندا ہم، میں ٻیٹھا دری کنوں ہم۔ ہک رنگ میں چے انگارے ڈھاہݨ پئے ڳئے۔ انگارے ایویں ڈھاہندے پئے ہن، بھا ہئی بھا ہئی، او انگارے جو تلے آئن، ہیٹھ اتے سوجھلا تھی۔ پتہ نہیں اے کیا گولا ہا، کیا ہا، کیا نہ۔ ہاں۔ اچھا۔ ول سئیں میݙے کول جہاز کنوں بچ ڳیا۔ ہاں، ہاں، جہاز بچ ڳیا۔ جہاز کوں آکھے کہیں کوئی۔ نہ تے اڄ ٻیٹھے نہ ہوں اکٹھے۔ اچھا، بھلا آہدن اوں ویلے نا، اے حکومت دا اعلان ہوندا، ݙیوے شیوے نہ ٻالو گھریں۔ ہاں، ہاں، پیشی نال روٹی پکوا رکھدے ہن۔ اچھا، رات دا بھی بھا شا رات دا بھا نہ ٻالو، نہ نظردی ہے تو اتھائیں کوئی بلا دٻے تے۔ ہاں۔ اچھا، اچھا۔ اے او یاد ہے میکوں۔ اچھا، اے لوک ݙسیندن اڳے شادی تھیوے ہا، کشا کھاوݨ پکاوݨ دیسی گھیو وچ پکدی ہئی۔ سارا دیسی گھیو نہ، ہا، اے بس ہا کوئی نہ۔ ڈالٹا ہا۔ ہا کوئی نہ۔ جیڑھا لبھدا، او تے دیسی لبھدا۔ کیویں وکدا کیویں اڳوں ریٹ بھا؟ ریٹ بھائی سستا۔ سستا۔ روپیہ 2۔ پچھے شادی مادی کہیں کرݨی ہوسی، ذمے لیندے ہوسن، بھلی کٹھا کرو، میں گھنساں۔ ہاں، کلو کلو ہوندے۔ اچھا، چاہ کݙاں آئی ہے تیکوں یاد ہے؟ چاہ چرکے آئی ہے۔ پہلے ہاں، کݙاہیں یاد ہی کائنا جو پیندے ہاسے۔ اچھا، اے رڑھیں دے وچ جیڑھی کھاد ݙیندے کھڑوں، اے؟ ایہی کائنا آئی۔ اچھا۔ توں جݙݨ سعودیہ ہوندا ہاویں، ہاں، ہاں۔ گھر والے نال رابطے دا کیا ذریعہ ہا؟ خط۔ خط پٹھیندے۔ ہاں، مہینے اچ ݙو اچ آ پڄدا ہا۔ کیسٹ ہی کائنا آئی؟ ہاں، ہاں۔ اچھا۔ کیسٹ ہی کائنا۔ ہاں۔ اے ہݨ جیڑھا موبائل آئے پن، اے استعمال کریندیں توں؟ ہݨ میکوں اے ݙا نہیں آندا، اݨ پڑھ ہاں۔ چلو چاچا سئیں، ٻہوں مہربانی، ساکوں وقت ݙتے وے، اللہ تہاکوں صحت ݙیوے، مزید زندگی ݙیوے، خوشی خوشحالی ݙیوے اللہ تہاکوں۔ آمین، آمین سئیں۔ جی بھراوو، ڳالھیں سݨیاں نے ساݙے بزرگ دیاں۔ میں یقین کرو کہ مطلب تھوڑا جیہاں حیران، سرپرائزنگ تھیا ٻیٹھاں کہ 115 سال عمر ہووے بندے دی، اتنی ہوش و حواس، سینسز قائم ہوون، اے ہک عجوبہ ہے۔ یار، اوندا رحمت۔ ہاں، اے اوندی رحمت ہے، اوندی مہربانی ہے۔ اللہ تعالیٰ انہیں کوں مزید سلامت رکھے، اپݨے ٻالیں واسطے، اپݨے بھراویں واسطے۔ امید ہے ویڈیو پسند آئی ہوسی، پسند آئی ہووے تے لائک چا کریسو، وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرائے۔ جیندے ہوسوں تے ولا ملسوں ٻئی ویڈیو اچ، اجازت ݙیو۔ اللہ حافظ۔ ہاں۔